ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم تۇران ئەپەندى. يېقىندا بىر سوئال قويغان ئىكەنسىز، سوئالىڭىزنى چۈشىنەلمەي قالدىم. ئەۋۋەل سوئال كېلىپ چىققان سەۋەبنى بىر جۈملىگە يېزىۋېتىپ، ئاندىن سوئال قويۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن، قەدىرلىك ۋەتەندىشىم. ئىككىنچىدىن، يەنە 2 كۈندەك بولدى، بىر خەۋەر، نېمە، بىر ئىنكاس قايتۇرۇپسىز. ئۇ ئىنكاسىڭىزدا دۇنيادا ھېچ ئىش يۈز بەرمەيۋاتىدۇ، لېكىن كۈنلەر شۇنداق ئۆتۈۋاتىدۇ دېگەن مەزمۇندا ئىكەن. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مەن سىزگە شۇنى ئېيتىپ قويايكى، مەسىلەن، فارس يازغۇچىسى شەيخ سەئىدىنىڭ مۇنداق ئىككى مىسرا شېئىرى بار، مەن سىزگە ئوقۇپ بېرەي. نېمە دەيدۇ دەڭ. ئەزەلدىن قەدىرسىزدۇر ياندا بارى، شۇڭا ئىنسان يوق نەرسىنىڭ ئىنتىزارى. دېمەك، يېنىمىزدا بار نەرسىلەرنى قەدىرلىمەيمىز. ئۇ قەدىرسىز بولۇپ قېلىۋېرىدۇ. لېكىن بىز يوق نەرسىگە، كۆز ئالدىمىزغا كەلمىگەن نەرسىگە ئارزۇ قىلىپ تۇرىمىز دەيدۇ. شۇڭا ئېرىشكۈچە ئارزۇ قىلىمىز، ئېرىشكەندە بولسا ئېرىشكەن نەرسىمىزنىڭ قەدرى بولمايدۇ دېگەن گەپ. ئىنساننىڭ خۇسۇسىيىتى شۇ بولسا كېرەك ياكى ئۇنىڭ پسىخىك ئالاھىدىلىكى، روھىي ئالاھىدىلىكى شۇ بولسا كېرەك. ئەمدى ھازىردا ئېيتقاندا سىز ماڭا يەنە قايتا سوئال قويۇشىڭىز مۇمكىن، نېمىگە ئېرىشتۇق دېيىشىڭىز مۇمكىن. بىز يېقىندىلا ئۆتكەن يىلى 11-ئايدا پىرېزىدېنت ترامپ ئامېرىكىدا پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن 12-ئاي، ھەتتا 1-ئاي، 3 ئاي ئىچىدە دېگۈدەك سۆزلىگەن سۆزلەردە نېمىلەر ئوتتۇرىغا چىقتى؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 40 يىللىق تارىخىدا ھېچقاچان بىر پىرېزىدېنت ئوتتۇرىغا چىقىپ ياكى سايلىنىپلا، ۋەزىپىگە ئولتۇرماي تۇرۇپ، ھېچقاچان بىر جۇڭگو سىياسىتىدىن گۇمان قىلىمىز. ئامېرىكا نېمە ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قېلىشى كېرەككەن دېگەن سۆزنى قىلدى. بۇ دېمەك، سىز بىلەن بىز 40 يىل ئارزۇ قىلغان. بۈگۈن بىز شۇ سۆزگە يەتتۇق. گەرچە پىرېزىدېنت ترامپ ئىستراتېگىيەلىك ۋە ياكى تاكتىكىلىق مەقسەتتە بۇنداق كۆز قاراشلاردىن قىسمەن ھالدا ۋاز كەچكەن بولسىمۇ، ياكى ۋاقىتلىق ۋاز كەچكەن بولسىمۇ، بىز شۇنىڭغا ئېرىشتۇق. مەسىلەن، ئالايلى، بىز ئەمەس، بىز بىر ئاسىيالىق ئادەم، ياۋروپالىق ئادەملەرچۇ ئەينى ۋاقىتتا شۇنداق ئارزۇ بىلەن ياشىدى، 40 يىل ياشىدى، 70 يىل ياشىدى. ستالىننىڭ، روسىيە كوممۇنىستلىرىنىڭ، بولشېۋىكلار پارتىيىسىنىڭ تۆمۈر تاپىنى ئاستىدا ياشىدى. ھېچكىم ياۋروپادا ۋاۋىسا ئاتلىق ئادەم ئوتتۇرىغا چىقىپ، پولشانى ئازاد قىلىدۇ. ھېچقاچان ياۋروپادا كىمدۇر بىرسى ۋاسلاۋ خاۋېل ئىسىملىك بىر ئادەم ئوتتۇرىغا چىقىپ، چېخ ۋە سلوۋاكلارنى ئازاد قىلىدۇ. ھېچقاچان بىر ئادەم روسىيە ياكى سابىق سوۋېتلەردە ساخاروۋتەك بىر ئادەم ئوتتۇرىغا چىقىپ، كىشىلىك ھوقۇق ئۈچۈن كۈرەش قىلىدۇ ۋە پۈتۈن روسىيەنى، شەرقىي ياۋروپانى ئويغىتىدۇ دەپ ھېچكىم ئويلىغان ئەمەس. ھەتتا ئامېرىكا سىياسىي يوللىرىمۇ شۇنداق ئىش يۈز بېرىدۇ. كوممۇنىزم، كرېمل ئىمپېرىيەسى سابىق سوۋېتلەردە يىمىرىلىدۇ دەپ قارىغان ئەمەس. بىز شۇ ئىشلارنى كۆزىمىز بىلەن كۆردۇق، كۆرمىگەننى ئاڭلىدۇق، تۇيغۇمىزدا سېزىپ كەلدۇق. شۇ ئاساستا بىزمۇ كەلگۈسىگە ئىشەنچ بىلەن، كەلگۈسىگە ئۈمىدۋارلىق بىلەن قاراپ كەلدۇق. ئەمدى بۈگۈنكى كۈنى كەلگەندە، سىز ھازىر ھەممە ئىش، ھەرىكەت يۈز بەرمىگەندەكلا كېتىۋاتىدۇ دەۋاتىسىز. مەن سىزگە بۇ ئىشلارنى ئەسكەرتىۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. سىز ئۇيغۇر دېگەن مۇشۇ مىللەتنىڭ ئۆزىنى بىلىپ تۇرىسىز. ئۇيغۇر قايسى كۈنگە، قايسى كۈنگە قالدى؟ خىتايغا قاچاندىن باشلاپ مۇستەملىكە بولدى؟ قانچە قېتىم ئىنقىلاب قىلدى؟ قانچە قېتىم دۆلەت قۇردى؟ ھازىرغىچە شۇنى بىلىمىز، قىلىمىز، لېكىن تارىخقا ئايلىنىپ كەتتى. بىز ھازىر ئارزۇلىرىمىزدا، ئۈمىدلىرىمىزدە كەلگۈسى بولغان ئىنتىزارلىق ئىچىدە يەنە شۇنداق تارىخنىڭ يېتىپ كېلىشىنى كۈتۈۋاتىمىز. تارىخ شۇنداق نەرسە ئىكەنكى، بۇنى ماركس دېگەن، بەلكى ياۋروپالىق دېگەن، ئۇ بەزى ۋاقىتتا كومېدىيىلىك ھالەتتە تەكرارلانسا، بەزى ۋاقىتتا تراگېدىك ھالەتتە تەكرارلىنىدۇ دەيدىغان گەپ ئىكەن. بۇنىڭدا ياق دېگىلى بولمايدۇ. بۇنى كىم دېگەن بولسۇن، مەيلى ماركس، مەيلى بۇرژۇئا پەيلاسوپى دېگەن بولسۇن، بۇ ھەقىقەت ئىكەن. ئىش شۇنداق يۈز بېرىدىكەن. ئۇنىڭدىن باشقا يەنە نەگە كېلىۋاتىمىز؟ ھازىرقى كۈندە سىزگە مەن ئىككى قېتىم، ئۈچ قېتىم ئۇدا سۆزلىگەن لېكسىيەلىرىمدە بىر مەسىلە ئۈستىدە چۆرىدەپ سۆزلەۋاتىمەن. مەسىلەن، خىتاي ھۆكۈمىتىنىڭ رەئىسى، رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىغا قويغان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يېڭىچە چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتى بولۇشى كېرەك. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا يېڭىچە چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتىنى ئورنىتىش كېرەك دەپ تەشەببۇس قىلدى. بۈگۈن سۆزلىگەن سۆزىمىزدە بۇ تەشەببۇس ئىنتايىن زور تەشەببۇس دېدى. شۇنداقلا بۇنىڭغا ئەينى ۋاقىت شۇ تەشەببۇسقا دۇچ كەلگەن، ئۇچرىغان سابىق پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى ھېچقاچان ئاكتىپ ئىنكاس قايتۇرغان ئەمەس. دېمەك، بۈگۈن ئامېرىكىنىڭ بىلىم خەزىنىسى يەنە ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭىدىن سايلانغان پىرېزىدېنتى، پىرېزىدېنت ترامپقا رەئىس شى جىنپىڭ يېتىپ كېلىۋاتىدۇ، سەۋەنلىككە يول قويماڭ، خاتالىشىپ قالماڭ، ئېھتىيات قىلىڭ، جۇڭگونىڭ تەشەببۇسىدىن قۇتۇلۇڭ، نېرى تۇرۇڭ، دېدى. لېكىن يەنە شۇنىڭدىن چىقارغان خۇلاسە، جۇڭگونىڭ بۇ تەشەببۇسى ئاللىقاچان تارىخقا ئايلاندى، دېدى. بۇ تەشەببۇسنىڭ ئۆزى نېمە؟ مەن ئامېرىكا تەرەپتىن چۈشەندۈرۈپ ئولتۇرماي، پەقەت جۇڭگو تەرەپتىن چۈشەندۈرسىڭىز، بۇ تەشەببۇسنىڭ ئۆزى باشتا ئېيتتۇق، بىرى ئالدى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىشىنى ياكى ھوقۇقنى مونوپول قىلىۋېلىشىنى ئامېرىكىغا ئېتىراپ قىلدۇرۇش. چۈشەندىڭىزمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ دېمەك، سىز ھازىرغىچە نېمىنى كۆرۈۋاتىسىز؟ پىرېزىدېنت ترامپ بۈگۈن سايلاندى ئامېرىكىدا. ئۇنىڭدىن بۇرۇن پىرېزىدېنتلارمۇ ھېچقاچان جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىشىنى قانۇنلۇق ھۆكۈمرانلىق قىلدى دەپ ئېتىراپ قىلغان ئەمەس. ئەگەر ئېتىراپ قىلغان بولسا، بۈگۈن نېمە قانۇنلۇق ھۆكۈمرانلىق دەپ ئېتىراپ قىلغان ئەمەس. ئەگەر قانۇنلۇق ھۆكۈمرانلىق دەپ ئېتىراپ قىلىدىغان بولسا، بۈگۈن رەئىس شى جىنپىڭ بۇنداق شوئارنى كۆتۈرۈپ چىقمايدىغۇ. دېمەك، ئىشنىڭ ئېغىرلىق، يېنىكلىك دەرىجىسىنىڭ قەيەردە ئىكەنلىكىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ ئىشلار بىزنىڭ تارىخىمىز يۈز بەرمىگەن. ھەتتا سىز كىچىك، كىچىك ئەمدى سىزنىڭ ھاياتىڭىزدا بۇ ئىشلار يۈز بېرىۋاتىدۇ. يەنە ئالايلى، مەسىلەن، ئالايلى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن ئامېرىكا قوشما شتاتلىرىغا پىرېزىدېنت بولغان بۇش ئەپەندى، سابىق پىرېزىدېنت بۇش ئەپەندى ئەينى چاغدا نېمە دېدى؟ 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى بالتىق بويىدىكى لاتۋىيە دۆلىتىنىڭ پايتەختى رىگا شەھىرىدە پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت بۇش نېمە دېدى؟ يالتا يىغىنى ئىنتايىن زور تارىخىي خاتالىق ئىدى، دېدى. بىز شۇ كۈنگىچە، 5-ئاينىڭ 6-كۈنىگىچە، 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنىگىچە ھېچقاچان ئامېرىكا تارىخىدا بىرەر پىرېزىدېنتنىڭ ئوتتۇرىغا چىقىپ، يالتا كونفېرېنسى، ئۇرۇشتىن كېيىنكى يالتا كونفېرېنسى تارىخىي زور خاتالىق ئىدى دېمىگەن ئىدى. شۇ ۋاقىتتا بىزنىڭ چېچىكىمىز چاي بولدى، گۈلى قەقەلىرىمىز ئېچىلدى. ئارىدىن ھازىر 12 يىلدەك ۋاقىت ئۆتتى. تارىخ ئاستا قەدەم بىلەن، ئاستا قەدەم بىلەن مېڭىپ كېلىۋاتىدۇ. شۇ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يەنە بىر ئەزاسى پىرېزىدېنت ترامپ بۈگۈن ئامېرىكىدا پىرېزىدېنت بولدى. بۇ كىشى ئوتتۇرىغا چىقىپ نېمە دېدى؟ بىر جۇڭگو سىياسىتىدىن گۇمان قىلىمىز دېدى. خوش، ھۆرمەتلىك ۋەتەندىشىم تۇران ئەپەندى، سابىق پىرېزىدېنت بۇشنىڭ يالتا كونفېرېنسى زور تارىخىي خاتالىق ئىدى دېگەن سۆزى بىلەن بۈگۈنكى كۈندىكى پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندىنىڭ بىز نېمىشقا بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قالىمىز دېگەن سۆزىنى سېلىشتۇرۇپ كېلىڭ. بۇلارنىڭ ئوتتۇرىسىدا ئىزچىللىق بارمۇ يوق؟ بۇلارنىڭ ئوتتۇرىسىدا ماھىيەتلىك باغلىنىش بارمۇ يوق؟ ئىزدىنىپ كۆرۈڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مەن ھازىر بۇ توغرىدا بىر نەرسە دېيەلمەيمەن، چۈنكى مەن تەتقىق قىلمىدىم. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئىككى نۆۋەتلىك پىرېزىدېنتى، ئالدىنقى نۆۋەتلىك پىرېزىدېنتى جورج دابليۇ بۇش، بۇ قېتىمقى پىرېزىدېنتى، پىرېزىدېنت ترامپ ئوخشاشلا قانداق مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپتۇ؟ ئىنتايىن يىرىك. ھەتتا دۇنيا تارىخىنىلا، جۇڭگو تارىخىنى ئەمەس، ھەتتا دۇنيا تارىخىنىمۇ ئۆزگەرتىدىغان، 70 يىلدىن كېيىن دۇنيا تەرتىپىنى ئۆزگەرتىدىغان، ھەتتا دۇنيا تەرتىپىگە قايتىدىن باھا بېرىدىغان، قايتىدىن قاراپ چىقىدىغان، جۇڭگو مۇناسىۋىتىنى قايتىدىن تەڭشەيدىغان. نېمە دېدۇق؟ ئۆتكەندە سۆزلىگەن سۆزىمىزدە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى يەككە بىر ھادىسە بەلگىلىمەيدۇ. چۈنكى بۇ ئىشلار ھېلىقىدەك جۇڭگوغا يالۋۇرۇپ روسىيەگە تاقابىل تۇرۇش، روسىيەگە يالۋۇرۇپ جۇڭگوغا تاقابىل تۇرۇش دېگەندەك يەككە ئىشلار تەرىپىدىن بەلگىلەنمەيدۇ. ئەندىكى بۈگۈنكى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئەركىن ھالدا، ئەركىن سۆھبەت ئارقىلىق بەلگىلىنىدىغان مۇناسىۋەتتۇر. شۇنىڭدا بىز قايتىپ كېلەيلىكى، ئامېرىكىلىقلار، پىرېزىدېنتلار ئوتتۇرىغا چىققاندىن بېرى ھازىرغى چوڭ-چوڭ سىياسەتلەردە بىر-بىرىگە، پىرېزىدېنتلار بىر-بىرىنىڭ سىياسىي ئىزچىللىق بىلەن مۇئامىلە قىلىپ كەلدى. مەسىلەن، 1998-يىلى 6-ئاينىڭ 28-كۈنى شۇ ۋاقىتقى سابىق پىرېزىدېنت كلىنتون بېيجىڭدا نېمە مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى؟ ئۇ ۋاقىتتا ئامېرىكا مەتبۇئاتلىرى بەك ئوچۇق ئىدى. يېقىندىن باشلاپ ئامېرىكا مەتبۇئاتلىرى سەل تۇتۇق بولۇپ قالدى. بۇنىڭ سەۋەبىنى مەن بىلمەيمەن. ئۇ ۋاقىتتا ئامېرىكا مەتبۇئاتلىرى بەك ئوچۇق ئىدى. نېمە دېدى؟ ئەڭ ئاساسلىق 21 مەسىلىنىڭ ئىچىدە تۆت مەسىلە. شياڭگاڭدا دېموكراتىيە مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ئۇيغۇرىستاندا نامايىش قىلدى، مۇستەقىللىق تەلەپ قىلدى، باستۇرۇلدى، ئامېرىكا بۇنىڭغا دىققەت قىلىدۇ مەسىلىسى. شۇنداقلا نېمە دېدى؟ ئەڭ ئېغىر مەسىلە نېمە؟ ناھايىتى سالماقلىق ھالدا قويۇلغان مەسىلە نېمە؟ جۇڭگونىڭ تېررىتورىيەسى، يەنى جۇڭگو ئىگىلىك ھوقۇق يۈرگۈزىدىغان تېررىتورىيە زادى قەيەردىن قەيەرگىچە؟ ماڭا بىر چۈشەندۈرۈپ قويۇڭ، تۇران ئەپەندى، بۇ سۆزنىڭ مەنىسىنى. ۋەتەنداشلىرىم، بىر چۈشىنىپ بېقىڭلارچۇ بۇ سۆزنىڭ مەنىسىنى. بۇ 19 يىل بۇرۇن ئوتتۇرىغا قويۇلغان سۆز. شۇنىڭدىن كېيىن سابىق پىرېزىدېنت بىل كلىنتوننىڭ بېسىمى ئارقىلىق ياكى مۇناسىۋەتداشلىق ئارقىلىق شۇ ۋاقىتتىكى رەئىس جاڭ زېمىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى تۈرلۈك قانۇنىغا ئىمزا قويدى. بۇنى جاھىللىق بىلەن، ھازىر خىتاي مىللەتچىلىرى جاھىللىق بىلەن ئىجرا قىلمايۋاتقان بولسىمۇ، سەن قول قويدۇڭ. ھېساب شۇ. سەن بۇنى چوقۇم ئىجرا قىلىسەن. يا بۈگۈن، يا ئەتە چوقۇم ئىجرا قىلىسەن. لەۋزىڭدە تۇرىسەن. تۇرمايدىغان ھەددىڭ يوق. سېنى لەۋزىڭگە ئېلىپ كېلىدۇ ما دۇنيا، مەن ساڭا ئېيتىپ قوياي. مەن شۇنداق دەپ كەلدىم جۇڭگولۇق ئەپەندىلەرگە. شۇڭا ۋەزىيەتلەر مانا مۇشۇنداق كەلدى. ئويلاپ بېقىڭ، ھۆرمەتلىك قېرىندىشىم، ۋەتەندىشىم تۇران ئەپەندى. بۇرۇن 15 يىل بۇرۇن نەدە ئۇيغۇر ۋەقەسى، ئۇيغۇر مەسىلىسى دەيدىغان مەسىلە بار ئىدى. ھە، تۈركىيەدە، ئۇ يەردە، بۇ يەردە يۈرگەن قورساق ۋاقىتلاردىن باشقا ھېچكىم يوق ئىدى. ئۇيغۇر مەسىلىسى، ئەمنىستى ئىنتېرناشنال بۇنىڭدىن 15 يىل بۇرۇن ياكى 20 يىل، 20 يىل بۇرۇن كۆتۈرۈپ چىقتى. خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كۆتۈرۈپ چىقتى. بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى بولۇپ كەلدى. بىز باشتا ئېيتتۇق، جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرىغا قويغان جانىجان مەنپەئەتنىڭ قاتارىدا تەيۋەن مەسىلىسى، شياڭگاڭ مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى. مۇشۇ مەسىلە جانىجان مەنپەئەت مەسىلىسىگە كىردى. بۈگۈن بىز سۆزلەۋاتىمىز، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ سىياسەتتىن ۋاز كەچكىنى يوق. دېمەك، جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىنى ئېتىراپ قىلغىنى يوق ياكى ھۆرمەت قىلغىنى يوق. دېمەك، بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ سىياسەت تېخى تۈزۈلمىدى. بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتىگە نىسبەتەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىر نېمە دېيىش، قاچان دېيىش كېرەك؟ ئۇنى سىز بىلمەيسىز، بۇنى بىز بىلمەيمىز، ۋەتەندىشىم. ھازىر سىز دېگەندەك جەمئىيەت جىم تۇرۇۋاتقىنى يوق. ئىنساندا بىر خۇسۇسىيەت شۇنداق خۇسۇسىيەتكى، ئىنسان ئېرىشكۈچە ئارمان قىلىدۇ. ئېرىشكەندىن كېيىن بولسا ئېرىشكەن نەرسىنىڭ قەدرىنى قىلمايدۇ. بۇ ئىنساننىڭ ئالاھىدىلىكى. ئىنساننىڭ خۇسۇسىيىتىدۇر. شۇڭا ئىنسان يوق نەرسىگە، ھېلىقى شەيخ سەئىدنىڭ شېئىرىدەك نېمە دەيدۇ؟ ئەزەلدىنلا قەدىرسىزدۇر ياندا بارى، شۇڭا ئىنسان يوق نەرسىنىڭ ئىنتىزارى. ئاجايىپ يېزىلغان شېئىر. ئاجايىپ يېزىلغان شېئىر. مۇشۇنداق بولدى. ھازىر كەلدۇق ئەمدى بىز. ھازىر يېقىندا ئەمدى ۋاقىت ئېلان قىلىندى. 4-ئاينىڭ 6-كۈنىدىن 7-كۈنىگىچە بولغان ئىككى كۈن ۋاقىت ئىچىدە رەئىس شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلىدىكەن. بۈگۈنكى خەۋەردە. ئارىلىقتا يەنە بۇنىڭ 7-15 كۈندەك ۋاقىت بار. 15 كۈندەك ۋاقىت بار. ئۇ ئارىلىقتا قانچىلىك ئۆزگىرىش، قانداق ئۆزگىرىش بولدى، بۇنى بىلمەيمىز. ئۆتكەندە بىز سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە دېدۇقكى، بۇ قېتىمقى سۆھبەت